Ассаламу алейкум, бинандаҳои арҷманд. Барномаи навбатӣ дар суҳбати соҳибдилон меҳмони хонаҳои шумост. Ман бо меҳмони навбатии барнома борҳо мусоҳибаҳои телевизионӣ анҷом додаам ва ҳар дафъа вақти во мехӯрам, барои худам як ҷаҳон маънии дигар мегирам, як мавзӯи навро барои худам кашф мекунам, як баҳраи дигар мегирам. ва воқеан ҳам ҷомеаи мо, ҷомеаи имрӯзии мо ба омӯзиши маҳорату донишу таҷрибаи ин нафар ҳамешагӣ ниёз дорад. меҳмони барномаи мо Биҳоҷал Фатҳиддина Раҳимова. Муаллима азиз, хуш омадед мегӯям. Ташаккур. Рости номи муаллима худ аллакай як корти шиносоӣ аст. Аксарияти онҳое ки ман мешиносам ва он занону ҷавондухтароне ки номи Биҳоҷал доранд, вақте мепурсам ки номи шуморо кӣ гузоштаанд, ҳамешагӣ мегӯянд ки бобоям ё модаркалонам, ба хотири оне ки мисли Биҳоҷал Раҳимова як инсони барӯманд, нафаре ки ҳамеша барои ободии ҷамъият хидматкунанда калон шавам. Воқеанам аллакай худ ба ҳамин андеша номгузорӣ кардан бори дигар далели он аст ки ҳамсӯҳбати мо як нафаре ҳастанд, ки воқеанам давоми зиндагии худ дар барои худашон арзишҳои ҷомеаро аз арзишҳои зиндагии худашон болотар гузоштанд, ки воқеанам имрӯз барои худашон як эътибору шарафи бузургеро касб кардан. Муаллими азиз, рости ман то фурсати ин барнома, замоне ки бо як кори эҷодӣ, вақте бо чанд нафар пайвандҳои шумо ҳам суҳбат шудам, рости ба зиндагии оилавии шумоён, яъне он оилае ки шумо дар он падару модаратон шуморо калон карданд, тарбия карданд, шино шуданд бо бародаронатон, бо хоҳаронатон, бори дигар эҳсос кардам ки воқеанам шумо дар як муҳите, дар як оилае таваллуд шудаед ки воқеанам падару модаратон бисёр шахсиятҳои бузург, агарчи бисёр инсонҳои гӯем хоксор ва ба ҷамъият чандон шинос набошанд, лекин барои ҷамъият имрӯз як фарзандонеро тарбия карда супориданд ки воқеанам ин фарзандо барои тарбияи ин ҷамъият, барои такомули гӯем ин ҷамъият бисёр хизматҳои шоиста карданд. Муаллими азиз, дар оғоз ман ҳамешагӣ мехостам, чун шумо ҳамешагӣ дар баромадҳоятон бисёр як нафари фаъол, оташин сухан, ҳамешагӣ сухани таъсирбахш доред, вале аз зиндагии гӯем худ камтар сухан мекунед. Ман мехостам аз волидони меҳрубони худатон инҷо ёд карда бошед. Марҳамат. ташаккури зиёд, Илҳомҷон. Ба фикри ман, одам як сол хӯрда шавад, дар пеши назараш пеш аз ҳама падару модар меояд. Чунки калон сол шавид, қадри бо одаму тарбияю натиҷаи меҳнати тарбияи фарзандою ҳамаша пеш аз ҳама фикр мекунед ки кани ман тавонистами модараму падарам барин шуда оила шуда тавонистим ё не гуфта. Барои ҳамин ташаккур ки шумо аз ҳамин суҳбати сар кардед. Албатта ман як дар оила таваллуд шудам ки модарам хондагӣ набуданд. Хайбай давро хондан ҷудо кам буд. Модари ман 1903 соли таваллуд ва падарам 1900. Ва вақте ки падарамро хонадор карданд, модари ман хело ёш будагӣ. 14 сола. Даже 14 ам набудагӣ. Хайбай давронда ихил гапукоро инқадарам чин буд ки дед назорату ва ҳоказо. Ва падру модарам ҳамин аз маҳалли Чорбоғ мегӯянд, Мирраҳимбоя неврашонда доима. Ва вақт шанда вай кас хело ҳам Мирраҳимбой ин худаш як бои гиришона гӯё ки муайян мекардагӣ. Мирраҳимбои зовутчи мегуфтагӣ. Зовутчи ёфтед. Мирраҳимбои зовутчи будагӣ ва электростансияшон будагӣ, заводашон будагӣ, кимчио будагию ҳама даври кулакизатсия мегӯем ку ҳамун ҷанда кулак накунад гуфта ҳама чизашонда буда давлат биспурдагӣ. Ва фарзандашонам албатта як чанта будагӣ, ва лекин якта ҳамин нуқсонаш ҳамин ки хело ҳам фарзанду барвақт вафот мекардагӣ. Чунки амакама ман медонам Иброим амакам бавақт буд. Падари манам қариб панҷоҳ рафта уже вафот кардагӣ. Лекин
کلین کردم به همین از خیش اولادی دور باشدم لیکن خیش بودگی مادری من کلین کردگی مادری من خوهرشان کدی مادرش پدرشان به پسرشان نبودگی و وایه که کپری که بلندان نبودگی و وایه گفته که مو خونه دام بود کده ملافتی دینه همو جو بریم کنه باشد چار باق کدی کپری که بلندان آنقدر دور دید همون با همو جو رفته گوی که اساساً موهای من مثلاً اسمین به فکری من خوصیت بچم رحمتی گذشتگی ماما جانوه ماما جانوه ماندگوی همشه همین کپریگی بلان بتوالدود کدگی لیکن دیگر فرزندوی بودگی همون چار باه بتوالد شدگی و البته من خودمه من پنجمین فرزندی از زنده ماندگی ها گویم که چونکه مادرم یاشکی کلین شدگی آنچه بچه هاشون فرزندشون نه استادگی تلف یافتگی و اولین فرزندی که استادن نامشون هم ترسون بای ماندگی همون دورانده همی خیل بودگی که نمورد گفته همی خیل نامی ماندگی من پنجمین فرزند بعدی من سنی منه با خوهرم هستن و وقتی که من خودم فرزندی دوری جنگ میگویم چونکه ماه ایون اگر جنگ سر شده شد تو اکون پدری من که آنچه کلون سال بودگی اکوی کلونیم حالی اکون هبد سال بودگی و وقتی که پویسکه می بیاد اما درم الکای دو جون باید که دیکابر به تولد کنم و پدرم رفته و این کمات بگفته که من میرم جنگ با لیکن استیتون همین همسرم تولد کند بعد من برامده بروام چونکه یک تا آدمی نگاه میکرده که نیست پسری کلونیم هبد ساله و یا هم اوژه الکای رفته کوب تکنیکو منده پریزیونوی اوچستک بوده که همون جو رفته خودشانده نویسانده که من وای بمیرم گفته جنگ بمیرم گفته لیکن مادرم به تلفن کده پدرم بگفته که من تاشکان به تانک به اوچیلشی برفت سودیم خوندم بگفته که حال اون که و یا اوژه تایور بوده که جنگ برفتم به هم به دادم گفتی که خیلی من پسری کلونی برفت من اقلی این تولد کند من عذاب میکشد این و دیگر بچه ها که گفته فرزن با بوچم بودگی آخی با منی بای پاچه اکم بودگی و صیف اکم بودگی هفتم سنیف میخوندگی و همون جنده من تولد میشم گویی که بسته هفتم دیکابر اگر من تولد شداشم پدرم همین دونی سه روز به چهار روز به نامم مونده رفته بایه شهادت نامه تولد از سلسویت یاوا گفتگی چونکه بانداری ما همه چو کار میکدگی دی پیشتر کالخوز برفته پخته میچندگی زمین بکار میکدگی همین دورنیکو وای همین بابا جان غفور طرفی گویا که روحی وای بمیرفتگی سلسویت یاوا نامی مادرشان ماندگی من با نامی مادرش ها نامی اوچام گویا که نامی مادرشان پدرم مانده با تحکید کده برفته که شرف نیسو اگر همینه احتیاط نکنی من از تو خیلی هم خفه میشم گفته چونکه این همه بچه اکون شیرین بود لیکن این نامش نامی مادرم موندم گفته خیلی البته مادرم نگاه کرده که خودشان دویم ینور الکای جنگ به برفته که و مادرم اکون من صیفی اکوم بای پاچه اکوم بی خاصیت من چطور فرزند کدی موندگی دیومین اکوم گویا که یک تاکشان که اکوم برفتن بای بود تانکی اوچیلشی گفته برفتی گیر حال اون که و یا جنگ برفتی گیر دیوم اکوم سیفی دین اکوم هفتم سنیف مکتب پتافته رفته خلیب زود به کور بدرام دکی این پدری معلم مطلب خون ها پدری مطلب موین با ها دیوم بر اکوم دی و یا هفتم سنیف میخونده گی مکتب پتافته کور برفتی که یک بودن اونا یاویمو زندگی کشالا کنیم گفته دیگر رو اکو خاصیت بچم خطرک بودگی از من دو سال کلون خیاب سی سال بودگی حال اون که من خیلی جنگ شکرانه نه همی مای به تمام شده شدگر دادم تا آخری مای الگای امدگیو اکوم نی دادم امدگیو مادرم البته دو وای کده که کنی پسری کلونیم گفته چوش ما امدی دو وای نا اومد گفته دیقت فرزندی اکو نیه سونی اکومم وای اکومم همون جنگ با یا رنینی گریفتگی یرادور شدگی تبوبات کرده با جنگ با همون طرفی یپون ولادیواستوک با برفتگی چونکه جنگی یپون وای با یپونی کدی جپونو کدی وای کدی اشتراک کردم با گرام برفتگی نیه خیریت اونجا جنگش در رو تمام شد و وای کسام ماهی آگوست
گشت آمده که علاقه من اکو خودم میدانستگیم اصمین که یک پنج ساله بودم می لیدادام امدیک بودن می نیمی یادمانده نیه لیکن ما یک کسلی جرهد میگفتن همون جنده دورانده چخل پشا پیدا میشون دست می گزدگر و حتما همین یاری جدویم بیزیب شده همین آدم چی میکدست بازاب داده خیلی منه تبابت کرده مشکلی های حیات دیده منه مادرم همه کار میکدن موی کلام میکردن همین خود ترکی ما میدیدیم که مادرم میگفتن خیست تو این دشکون کارهای تقسیم میکنن دیکن همه ما و پدرم امدن بعد هم تو ما فهمیدیم که دادم امدن اجنگو لیکن کسال بودن کسال بودن همونجا خنوکوی همون رسیه و سخت اینا شمالمیش کرده یک شبوششان کسال شده که و همونجا انده اللکه دونی همینگا پوکور با اکوم امدن باد و یویم دارو کلین کرده گی که اکوم اومد اجنگ اینا کلین کدن دار کور گفته اللکه بیستو سی همیخوش شد امدن دیوه یو بیستو چور بالکی سانی کلین کدن باد بعد یک سال می دو سالش اوژه میگون که اکوم کور با دوشنبه و جه میزنن فریاد میکنن همسرشون لیکن دختری تخوی مادرم بوده گی مغفرت کلونو ها و یویم اکوم پدرشون یکی اینو ندیده گی بلکی پدرشون نه و فوت کرده گی اینو بعد تولد شده گی پشتی دیوالی حوالا ما بوده گی اینو معلمه مکتب اولین از زنهایی که معلمه بود که پری که بلند مکتب باش بر همون جبه معلمه بوده گی بعد سانی اکوم که فریو میکنن تکلیف میکنن دوشنبه و کربه پتریب سیوز به تاجیک پتریب سیوز بوده گی همون جبه کربه تکلیف کنن بعد اکوم میگن که برای مادرم به سالی سبکتر شدن بعد بعد از دادم آجنگ آمدن بود بخو خرچی شده گیم اوه علی اخون رحیم و هم و یا نامزدی علم حاضر منه اینستیتوتی پلی تکنیک و معلمه کلون هستن بعد اکوم میگن که بیایتون نباشد ما همین بی حاجلی گفته مخصوی به دوشنبه به گفته برو من مادرم به میگوندی که هچی تو بودیم اصان تر شود گفته سانی حالی پدرم بوده گیلی که کسال بوده گی بیو بعد من که گفته می برو من اصمی کپری که بلان گویه که خیلی کم پنج و نیم سال بودم می گفته می برو من دوشنبه رفتم بعد ما همچون زندگانی میکنیم مرکزی شهری دوشنبه بیو پشتی دیوالوشون مکتبی روسی بوده گی توجیکی نبود اونجا انده همون مکتب انده سنیپی توجیکیش نبود و وقتی که من میرم روسیه کم بیش میدونستگی محلانده بسیار بود که اون وقتو روس ها دیگر زمان ها کدی زندگانی میکردن لیکن در دوشنبه همون مکتبی روسی و میتیان من مکتب و سنیفی یکیم و دویم و قریب سایم ما همونجا با تمام میکنم و آلکای زبانی روسی و همی خیل و شده برافتی که مادرم دیدم به میبیون من اما اوژه گپی توجیکی نیو روسی که دیگر بزدگی مادر که دیکن بچه خطرک رسمش دارو می آموزد که زبانه بعد مادرم گفته که ترسون بای بیو اکوی این بی حاجل بطون زبانش گم کساس ما اینه گفته برو مام وی خوصیت جان سالی کلان تر شده گی وی امده شما با اینجا بی یاردم تیاد برای بچه ها که دکو شده گی اکن همی خیل میگوین بعد گفته می بروان نیکی حال اونکی ما همین دوشنبه ده بودگی منده برفتم منم بعد بعد یک سال اوشه پدرم اینجا وفات میکنن با منه گفته نمی بیان دفتن کردم بای که بچه چون کنن توزی رفته گفته که اونجا زیمستان بوده که اکوم هموشون امده که از آویو منه نه آواده که چند ساله بودید؟ من کن هفت ساله بودم هفت ساله هم نبودم بلکی چونکه من ششم ساله مکتب رفته که اوجه بعد سانی با اومدیم که منه مادرم گفته امدن اونجا اوجه پدرم نبودم خوصیت بچه من اونجا بودم امدن با اومدم که اصمی سنفی سی مکتبی همی بای با به بودی و پوشکین بود پیشتر مکتبی پوشکین بود همون جانده سنفی روسی بود محلی پیشتر سانی محله با محله تقسیم نمیکنن مکتب بود کیم روسی میرد کیم تاجیکی میرد بود من سانی همی مکتبی پوشکین با امدگی چونکه مکتبی لینین حالی اکنون ناو بود سیاکو سخ صدیق بودن می یادم بنی بعد سانی مای سنفی هفته منده گزراندن مکتبی لینین با و همین دوشنبه اومدم بعد آنچه عقلو و یام کن رسو شد تی بولی می نیکن گویا که من نو سال شدم می نمی خیل شده اومده که هشت سال نو سال مکتب بوجی می خوندم سی چور پنج و هکزو و
فقط همین باور کنیتون اونجانده آلکای وی سایفی اکن بیان گویو که من مادری مطلب گویو که کلنم وی کده اوندگی و هاولی و همی کلونشوی من باکو پدرم که اوش آلکای نبودن لیکی مادرم خیلی دوشنبه و اکوی کلونیم کدی مخبرات کلونو نه مخبرات کریموه سنی من خاکو یونی من با منی بوی پوچا اکوم خوصیت بوچم همی چقدر که باشن مخو یک اویل بودیم که مادرم همو موی فقط سرجم میداشت و دوشنبه می گجون دکی نباشیم لیل خوجاندو لیل نبوتو دوشنبه و هاکزو همو موی همی خیلی میداشت که ما ایک دیگر دور نمیشونیم یک اونقدر هم تو تابستان شود میخوندگی ها همشون خود جنبه میامدن اینجا و گویا که چونکه اساسا خیش توار همین جنبه گفته و فقط همین مهنتی مادرو کوشیشی مادرو سنی همین مادرم که دی زنی صحیفه اکم گویا که چاق میدوختن هنراشون همین بود چاق میدوختن موهای دختر بچه های شنانده توپی میدوزندن توپی راقی میگفتن انمون توپی اراقی ما من بلکه مکتبی روسی میخوندم سالی خودم ارکه میگرفتم بلکه که من مکتبی روسی میخوندم میخوندم من عذاب نجیتون من درسم ملتر خوندنم در گفته یو دیکید حال اون که همی هنرهای مادرم میگفتن کنی من این ها دخصوص میت یا میشت دوز گفته و عموما همی خلاق و همی کدیم دیر یاد میدادم الوچکل سانی حولی نگاه داشتم با روی حولی رفتن پاکیزه بودن تازه بودن یا اینکه یاردم دادن حالی همی مطلب تولد شدگیو من می دادن که تو یاردم نتی اگر راو نباشد اینه گفته کچو برو اگونجا چغزانو موهوی کارای خانه کنیم گفته من چی گفتنی این حیات همی خیلی چیز که هر یک روز به آموخته کاری خانه اجرا کرده می بینید چشم تان کنید که چخیل مادر شما و خودش مهنت میکنه و همه همو مهنتی همونه قدرش برسیدم به همی خیلی میشود که من میدونستم که مادرم اگر همین فایقه میگفتن پیشتر همونه دوخته بازاری چهارشنبه پیشتر بود چهارشنبه بازار براواده فروخته همونه اگر پول نکنه دیگر مو از کجا میخوردیم و میپشتیم دیگر درآمد نبود همون به همی خیلی شرایط با آمدیم و آلکای من این صحیفی اکوم هم اکون گویه که کاب تیخرین کمه تمام کدن سانی بعد از وی جنگ تمام شدن بعد وی آمدن کار وی با ای مگزین چی شده کار میکدن و وقتی که من سنی فی هفته هم بودم صحیفی اکوم دایره و آقیدن آلکای وی آنده دوتا فرزند بودو کلی مچم دو جان بودن من این صحیف هم مطلب گویه که و این مشکلی ها بود دو چهار سه چهار شد ما با چوبه که زندگی کشال کردن آسان نبود مادرم کوشش میکردن که اولا که ما گروسنه نباشیم سانی ما میدانستیم که همون مغفرت کریمه با گفتیم که همونو همی خیلی پشتی دیال با کل دختری تغوش باشد ما فقط میگفت که همین اوات ما اوات میگفتیم اوات منی میکتی کربوسه امسال پیدوچیلشی رو میخونده که دیال با بایم این سال اگر این طرفش دخته پشت داشت سال آینده و مادرش چپش گرانده چپش دخته دادگیو پشت رفت آمدگی چونکه خودی وای ما تو هم خودش خیلی زیبا بودگیو این طرفش و این طرفش یک خیلی بودگی همون با ماو میگفت که تو بناگو سانی آخه همون زمان وای لباسی یگانی مکتبی بود که ماو کلامو نمی آمد که ماو این لباسی خوشوی پوشیم یا دیگرش کنیم لیکن مشکلی همی خیل چخیل که خوندن در کار ذهن خوندن با مان که آینده یک بوده نانته تگی کلتقت به تعیین شود گفته مادر برادر همه گرد اطرافی بودگی همه ما کوشش میکنیم که میکردیم که خونیم گفته همین چیزه جوری کردم دی همو عقل و فراسات و همو وای همو که جوری کردم و محنت میکردیم شکر معلمه خب من ادامه منطقی یک سوال نوبتی من همین مسئله به که در زندگی من بعد شما اینقدر بسیار واقعا در مقام های گناکون تا سطح معاونی سروزیر اتفاق شوروی اتحاد شوروی سابق SSR میگفتیم تا درجه معاونی سروزیر اتحاد شوروی رسیدید و کدام بخش تربیه والدانتان
بسیار برای خودتون مهم دانستید، گفتید که واقعا هم انا همین جنبه تربیه والدان من بسیار مهم بود که مرا گویم در زندگی بسیار موفقیت بخشید. به فکر ما اینه یک تا نشانه کدی نمیشد. مهنت هر روزی مادر قدر کردن، چیل که میگن مسئولیت حیات حس کردن، این یک. لیکن قسم اساسیش ما این چیزی میگم که من با دستمون کردنی مکتب دانشگاه پلی‌تکنیک خوندم و رفتم و در اونجا من یک دختر در بین 22 تا پسر خونده بودم، چون که دخترو نمیرفتن اون وقت انجینیری و من این الکتریک و تیم بولی نمیرفتن. و وقتی که من همون پسر بچه ها چکل که میگون میخوندم و تمامی کتابو دانشو ملکوی همه گپه کتابو روسی بودن سانی ما همیخل دانشگو همون وقتا بود خوزرم البته میخلک دیگر شهرو قسمای سابق SSR بمیرفتیم برای پرکتیکا تجربه آموزی کدام به لینگراد بمیرفتیم دیگر جواب سوال جواب میشود موکدی گابزانو کو میکردن سنی عمومن تشکیلاتی کمسمولی بود موی تربیه میکردن مو مجلسو میگذروندیم هسته کمبودی یک دیگر میگفتیم یا اینکه خلاصه براری میکردیم بلکه سنیف بایم کمسورگو و حوکزو دانشگاه با ما ازای کمیتی کمسامولی دانشگاه پلیتکنیکی سانی یک تا دختر که بودم من به دقت اکو انچه میدادن دیر کنی همین چکل دختر چکل رفتار کسوس سانی پسر بچه هایم اکون سالی همون چوه من خراکترم گویو که چی مگن تشکل دادم و ابتاب دادم چون که گفته های مادرم هیچ از یادم نمی برامد که وای می گفت که بچه تو همی خوندم و برفصادی دوشم بیویو تو دان که اگر یکون گپ شود من همون جنده مفکران چکل بود که یا اقدرم وای همو دنیا بینی همو اقدرم وسیع نبوده است می از نقطه نظری معنویات لیکن ما وای همی خیلی تاکید میکرد مادرم که اگر یکون گپ شود من توی یک هفته بوده دایره و آگادنت بسته مونم نامت تازه نمیشد. همین چیزه من سخت قبده بودم که در حقیقت اکو من که 22 تا پسر کدی میخوندم البته خراکترم لیکن به هر حال همون پسر بچه ها کدی آبوتاب خیده من خودم نگاه داشته احتیاط کرده گپی همه های سانی وای های هم میدانستن که من همیخل دختر که توپ توری این خلاف یکون چه مگن گپوی گجلو که این خلاف پیشی من با گفتم بیم نمیمونده بو لیکن فعالا بودم همون کمیتیتی کمسامولی انسیتوتی پلیتکنیک و خیلو هم فعالانه رفتار میکردم بلکه ابشجیتی و زندگانی کرده همون جو من تشکیلاتی یک چند چوربینی های دانشگاه میشدم و با فکری من همین چیزو منه وایکات سیم گن مهارتی تشکیلاتی ما پیدا کردم این یک دویمش معنویات حیات درست کک درک کردم دو سیمش همین که دانشگاه با میخوام خوندم در کار بود که نقص خونم آموزم و وقتی که ما با من سویرلوفسک رفته диплом кори дипломе омое Урал бе навиште гимо политехники Уральски политехнически институт бе донишкопа ва хамун чево хонда гиман да охи мо сөйбат мекардим бо ман гуфтугу мекардан ва ман аз хар як сөйбат читаври ки шумо навыка гуфтид аз хар як сөйбат мах барои худ хулоса барои мекардам ки мо баяд ки кору мой дониста куним гапо мой дониста гӯем масъулиятта баланд куним ҳар якта қадами момондаги омови ҷавобгӯ ҳастем ман чӣ кор касодиям ман чӣ гуф содиям ман чӣ хел хон содиям ман кима фиреб метиҳам агар ягон кори нодуруст кунам агар мо фақат ҳамон гуфтугӯи волидайнат дар пеши назар оварда мо тарбия гирифтагӣ медидам ки ман ҳамин бойпоча акум москав бахондагӣ московский автодорожный институт омадаги ва вай касам омада политехник донишгоҳи политехникава муаллим устод буданди аввал ва ҳамуное ман аз нигоҳашон аллакай хулоса мебурадам ки ман ягон гапам рафторам дуруст ё нодуруст чунки вай кас дарс медодам گروپی موویم برادرانتون برای شما جای پدری ایواز کردیم جای پدری ایواز کردم پیش از هم به ترسون بای اکو
از بسکیوای کس فقط اکوی کلونی بودن و مو راه بری میکردن. دویمش که همین سایفی اکوم، دویم اکوم که تو همین من سنفی هفته ما باور میکنید همین حولی همه اگر تازه نباشد، اگر رفته نباشیم، اگر یک عباد نباشد حولی همه، اومده میگفتن که چکار کسایتان شما؟ حجتی همین گپ بلکی نبود چون که از نگاهشان ما میدیدیم که با یا راضی یا ناراضی. انا میخل تربیه مونده که بودن خانم بابا اکویو خواهرو همه گویا که برای ما یک آدمی بودن که ما باید که مسئولیت اسمی کردیم که من رفتارم درست باشد می و هیچ خیل بها دوستا دیان من بگفته و خونده نامای درست میکردیم چون که هر باری میگفتن که پنی روزنامه تانو کشوید روزنامه کشوید که چه خیل بها گفته همون با این چیزا جدای هم تاثیرش کلان و با فکری من همین مسئولیت و خودتان اداره کرده توانستن و خودتان با چخل که میگون نی من این کارم درست مقایسه کده من گپام درست می رفتارم درست می نیمی گفته تانسته این خودش یک فکرانی انالیتیکی انالیتیکی مشلی فکرانی تحلیلی تحلیلی داشتن در کار و با فکر من ما اهمو یاشی همی کاره کده آمدگی چونکه پیش از یک تا قرار با آمدن یک تا قرار درست قبول کردن دانیش وسیح کردن چقدر که دانی همو قدر برای گفته سانی مادری ما همی خیلی میگفتن بچه تو خونسادی ها دولت توی خونساز ها خونساز اکو حاضر دولت میگوید که تو بکی خوندی می سیبم خویدی می غازش تی این چی من داشته بوده است ما همونجانده قدرم و نمی کدم لیکن آهسته آهسته فهمیدم که اکون دانشه گفتی می تو اکون جوابش دادن در کار و تم به خدمت کدن در کار خدمت خوش روی کدن در کار خدمت کن که یک کس عیب نکند رفتار کردار از تحت دل محنت کن وطن دوست شم به فکر من انامو گپو تاثیر بخش بود که ما وطن دوست می داشتیم و جای کارو ما وظیفه دادگی شکرانه یکون تا ما ایخیل من کلون شوام یا من وظیفه اینش گیرم اکو من اینجا دو سال کار کدم اونجا وای شوام نی من انجینیر شده بعد کن بنا گفتم ممکن که کاری کمسامالی و منه گرفتم دوشم بیوه گویه که گرم ولی من اویل دار نبودم لیکن اونجا رفتم بعد البته من تشکیلاتی بلندترینی اکون کار با جوانان بود تربیه کدم با آخود پیش از برامده یک تا گپا گفتن شما باید خودتون پیش از همه آباد کنید شما ارزنده باشید که شما همین گپا گوید کر و آقا گوید که تو خودت رحمتو تو خودت همی خیلی رفتار کسادی که گوید نی اگر گوید که تو ما با برامده نصیحت کسادی خودت خیلی نگوید کر دو پول همون با همین کاری راهبری کاری چکل که میگون پسند کند خلق کردن با خودتون باید که نمونه باشید گفتارتون با عملتون موافق باشد موافق باشد گفتگیتون برای همین به فکر من موها از همین خوردی همین تشکلاتی کمسامالی جمعیتی بود بای اول بعد من این گویا که کاری اپارات رفتگی من اونجا با من رفتار و کردار رو دیده با فکر من کاتب اولی کمسامالی شهری دوشنبه یکی از ناحیه های کلانترین شما مانده بعد کمیتیت مرکزی کمسامال با کاتب کردن اونجا سانی کاری پرچی و گزراندن گویا که همه امین زینه هایی چیل که میکن تربیه بود کمالات بود و اون کسان هایی که با من سر و کار داشتن راه برا همون با خدا گفتن در کار که همین گیجا و کار بروید و شما راه براتون کار یاد گیرید بله انا همین چیزم یک چیزی عجایب که موی معلم ها زور بودن معلم گفته من در نظر دارم که راهبر بود و یه طلباتش موافق بود عملش به همون با موی هم همین به نگاه که استاده قدامای چرا که میگون ایسی اسنامای درست کده میگشتیم که مطابق شدن در کار طلباتی همی روزی بگفته همون با به نظری من ممکن برای همین هم لایق دانستن که من وظیفه رو وحی کنم تعیین کردن که تا همین من مسکوه رفته آمده بود لیکن به فکر من هیچ وقت از یاد براودن در کار نیکی ما همه ما آدم های زمینی از خود برفتن در کار نی من این چیزا یک چیزای ممکن بلکه مهمترین باشد که از خود برفتن در کنی فکر کدن در کنی با یک تی چیز من به مادرم میگفت حوز من میگم تو فکر نکن که تو آمه نخص اقیبی تویانده یک گل دخترهای بمانی های لیکن امروز نصیبی تو شده است همون به تو همی خیل محنت کن که
و ها گوید که همه نه این تونی ساس که کار کده نه تونی اگه او یکل با دخترو های انتخاب میکنن تو فکر نکن که یک تو نخص همین چیزو کدی گوید که حسیاتی من ایخلاق ما وزیفه رو هم ایخلاقو ما با پایدویم نمیشود ما فقط فکر میکردیم که همین روزنگی وزیفی بودگی و من مطابق بی یا نمی اجرا کده توانی سادیم یا نمی همین سوال پیش نظری مانده بود و هیچ من فکر نمی کردم که من کتبی کمیتیتی یکومی اولی حزبی کمونیستی نوحی فرونزی شهری دوشنبه بودم و من هیچ فکر نکرده بودم که حاجیف رفته مسئله گذاری میکنن که رحیموی ولایت به کتبی ایدیالوگی کده مو فرسان دانفته هیچ من اخلام نبود لیکن وقتی که این کس گفتن برای من حاجیف این یک آدمی نمونه تربیه و عموماً دانشمند و با مسئولیت بلند کدی کار میکردی و همین خیلی بر آمدان میکردن که باور کنید و یکون خیلی مطابق بود خودشان رفتارشان کدی همون با من وقتی که اینجا آمدن میتانیست داشتن می و یا طلباتشان به موافق شدن و گفته پیش از همه همین فکر میکردیم میتانیست داشتن می فقط پیدا میشد همین سوال کدام وظیفه من نرفتاشم که میتونیست داشتم میگفته چونکه اگر همی خیل کن حاضر میتونم اینجا پا گفتم بکی اگر همی خیل فکر نکنید اگر کار نمیشد اوی کنید که این من بهترین من اهم موافق همین وظیفه و غیر از من دیگر هیچ کس نمیتوند و نمیکند نه هیچ وقت ممکن نیه همچون منه ما امروز یک شخصی که به قول شما که چقدر وظیفه های بلندی اولیشه دیده اومده فقط همین یک همین چیز که همین هیچ وقت خود تعریفیه کدن در کنی مغرور شدن در کنی مغرور شدن در کنی خلق شما و به هاتیت خلق اساسیه به های اساسیه خلق شما و میدید وقتی که خلق گوید که هم تو انا انسانی حقیقی تشکر معلم عزیز بیننده های ارجمند در صحبت ما یک نفر صاحب دل معلم عزیز ما بی‌حاجل فتی دیدن رحیم و هستند و ما البته فکر میکنم صحبت ما بازم در برنامه نوبتی ادامه مییابد اینجا برنامه ما به پایان میرسد و در برنامه نوبتی حتما بازم صحبت ما واقعا این صحبتی که پرمضمون بازم ادامه خواهد یافت خیر خانتان آباد باشد